قل للذين آمنوا يغفروا للذين لا يرجون أيام الله ليجزي قوما بما كانوا يكسبون. يغفر للذين لا يرجون أيام الله ليجزي قوما بما كانوا يكسبون. आपने यहाँ पर यकज़िबून ये गलती की थी। यकसिबून, हाँ, यकसिबून। मन आमिल सालिहान फलिनफ्सिह वमन असाअ फ़अलैहा सुम्मा इला रब्बिकुम तुरजऊन। वलक़द आतैना बनी इस्राईलल किताब वल हुक्म वन्नुबुव्वत वरज़क़नाहुम मिनत तय्यिबात وفضلناهم على العالمين. وآتيناهم بينات من الأمر فما اختلفوا إلا من بعد ما جاءهم العلم بغيا بينهم إن ربك يقضي بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون. ثم جعلناك على شريعة من الأمر فاتبعها ولا تتبع على شريعة من الأمر فاتبعها ولا تتبع أهواء الذين لا يعلمون.